ڇڪ نوراني باپ ڪيا پيار جو، پيار جي اظهار جو. ڌارجو نه مارجو، ڌارجو نه مارجو. اڙي هيڏي لڪڙا، اڙي لوٺيا خير ته آهي؟ مڙئي خير آزا ڀليل خان، بس پيئون ٿا پيا، پيٽرولنگ ڪيون ٿا پيا. اڙي ڀليل نه ڀورل چئو ڙي ڀورل. اي ڀورل، هن کي ڪنهن ڀنگ پياري آ، تڏهن پيو وڦلي. ڪوڙي ڪوڙي جا پٽ، ڪوڙ ٿو هڻي، الزام به ٿو هڻي مالڪ لڪوڙا تي، ها ٻڏي نه ٿو مري. اڙي مون کي ڀنگ ڪير پياريندو؟ ها ڪنهن ۾ ايتري همت آهي؟ ها همت آهي، طاقت آهي جو مون کي ڀنگ پياري؟ او ادا. ادا. ڇڏ ان لڪوڙ لعنتي کي. ڏسيس ٿو حشر، هوري ڏس. خدا جي سڻائي ٿئي. هل ته هلي ماني پاڻ کڻي اچون، ماڻهو مڏي تي نوڙ ٿي ويا. اڙي هيڏي ڪارا، هن ڀنگ پيتي آ نه، هاڻي هيئن ڪر جو هن کي هڪڙو ڪونڊو ڀنگ جو ٻيو پيار. چوندا آهن ته زهر کي زهر ماريندو آ، جيڪڏهن بچو ته سندس نصيب آ ۽ جيڪڏهن مئو تڏهن به لهندو لڙ ڳوٺ تان. هل ادا. تلوچ زهر کي به زم زم ڪري پي ڏٺو. بريڪ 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 بريڪ. ڇا ٿيو آ نموئي کي جو ٽالي ۾ کنيو ٿو وڃيس؟ ڪن ڪيو اٿس ڇا؟ ڪن؟ اصل اهو به جهڙو تهڙو، اصل سڄي ڳوٺ ۾ خوار ڪيو اٿئي. آخر ٿيو ڇا آهي موئي کي؟ جنهن پيدا ڪيو آهي توکي، ان رب جو قسم آ. سڏ تنهنجو يار ڏٺم دنيا ختم آ. پهريان وات کي ته ٻجهي ڏيس. ڪارا سياڻو ۽ گند کي ٽالي ۾ کڻيو پيو وڃي. حوا، هن کي الائي ڪنهن ڀنگ پياري آهي. ڪو تون ئي ڏس ڏي ته مان ڇا ڪيان هاڻي. ڀنگ؟ مجهي دنيا والو ڀنگورا نه سمجهو، پيتا نهين هون. پرائي گئي. ڏس نه ڏيان ها، پر ڪارا تنهنجي ڪري ڏس ڏيان ٿي. موئي کي واڙي تي کڻي ڪري وڃي نلڪي هيٺان ويچاريس. هوش ۾ اچي ته ٺيڪ آ، نه ته ڪهاڙي سان ڪنڌ لاهي ڇڏيس. چڱو، مان هاڻي هلان ٿي. بيهو ها. ڪا؟ جي. يار هوا مون کي اڪيلو ڇڏي هلي وئي ها. هاڻي هل، هل، جي هتي ته وڌيڪ ڪين ڪندي. هل. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.